واش خداشند نکاشند نکان دام نکان دار میچو خدا مجد کریم فرمانا الذین آمنوا وکانو یتقون یا چسا جماعتا ایمان ایمان چو ایمان سی چو و یتقون بیچی من تقاشای حسن بیچی من پریز گری حسن ان کے پاس تقوی ہے ان کے پاس پرہیزگاری ہے یہ صالح لوگ ہیں یہ عامل لوگ ہیں لہم البشرا فی الحیات دنیا کائنات خدا فرما یہ دنیا سچ بشارت دنیا صدر دت و فی الاخرہ اخرت صدر دشمن بشارت لا تبدیل لکلمات اللہ خالق کائنات چھ اعلان کران ایمان متعلق یس میں ایمان متعلق تو گارنٹی جسمو ایمان نہ چکا خوف ایمان نہ چکا غم ایمان چھ ایمان وال بیا چھ ایمان وفا شہر ایمان چھ تقوات فریزگری حاصل ایمان چھو میں درب بشارت دنیا سندر دی خوش خبری آخرت اصندر دی خوش خبری لا تبدیل لکلمات اللہ میر کلمات ناچن تبدیل دسان یعنی یوسی من مدلک بی صفائی جسمو ینا نم واپس لا تبدیل لکلمات اللہ وچو اتنڈک سپورٹ وچو پرفیکٹ سپورٹ کیا شیمن خدا مدی کریم سن پتگین کرامات و باقی چیز یہ فضیلت یہ ہند آسن یہ ہند تھزر یہ ہند بجر چکو پت لیکن یو سمجھدار اس زی فہم اس شکر تو شبہات و ورائی اس مخلص اس پاس کرن مول اس پرفیکٹ اکیل تھامن مول اس تیمس تر یہ بھی آیت قریمت الفکر کی یہ کتنے رفت والے بندے ہیں یہ من چو خدا فرماوان ایمان مطلقہ اس میں صفائی جسمو لا تبدیل لکلمات اللہ بگرن چینج پانی ورڈ میں بلا پس پانی ورڈ چون خدا مدی کے لیے واپس دیوا یس دی ون یہ چو میون یہ اسی کا یہ چو خدا چو خدا مدی کے لیے اس کیا ضرورت ہے اس پانی بنانی من پانی ورڈ واپس خدا اس پرسے اتا خدا چو واحد القہار ملک الجبار خالق کائنات على كل شيء قدير وهو على كل شيء محيط ہر چیز اس تو ہندی آد لیکن یہ ہن یہ عظمت یہ رفت یہ بجر بیان کرا اس ناب کارن فکر تارا لا تبدیل لکلمات اللہ بکرن پر کلمات چینج من متعلق ذالک هو فوز العظیم یمنی خاطر چھا بڑھ کامیابی خدا نے کہلی فرما ذالک هو الفوز العظیم ان کے لیے بڑی کامیابی ہے یہ کامیاب ہے یہ جماعت یہ شہ یہ چھ کامیاب یہ چھ اولیاء اللہ نے اس تعریف سنگر خدا نے کریم فرما یمنا سا چھو قرب خاص حسن میں کو تھوڑی توجہ کرو مانے کو نزدیکی رب سن نزدیکی شے من حاصل یہ لوگ متقی ہیں یم چ متقی یم چ پرہیزگار تے کیا ہے فرما رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایمان مطلع فرما ولی سن دل تو روح چھو آسا گرک ذکر الہی اسمس گرک ذکر گہے تہنز چشم نم ظاہری چشم بند آسن یہ ظاہری زبان بند آسن چھپ کر کے آسن لیکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمانا یہود قلب بے یہود روح ولی اللہ قلب تو اور میں سوال ہی کر دیئے یہ وہ سب کر دیئے پالان دس پر یہ نبی باسمہ فرمانا یہود دل کا زبان یہ ہند روح تو قلب اسا چو اسا مستدرک یعنی چو اسا محاو کا
zikri ilahi yasman, yadi ilahi yasman, tamam havası balfaz diğer karmiki samjanmış koşuş, yihidim hava, tamam havas şasa, havas khamsa, yun sori zun, yun sori tavajja, iş asa merkuz az zaptar fisal tipak hazreti Allah Celle Şanuhu yun kalb şu asa benamun marifati ilahi sıyt nuri nur yani yun şu asa münevver harma kainatik nebi sallallahu aleyhi ve sellem harma ağabeyle o sahabeyi kibaro bıcı vatta isa khabra بجی وقت اس خبرہ تاج نبی علیہ الصلوۃ والسلام فرمائے واز اخبرنا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے واز تاج نبی علیہ الصلوۃ والسلام نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمو بون وا ولی کام گئے بون وا خدا سین خاص کام گئے Taç Nebi kamaz, kainat-ı Nebiyen farma am cemaatas yallazin amanu. İman vacin am cemaata aço. İman vacin ak cemaata aço. Allazine izâ râhû zikirullah. Tihiz pehcan, tihiz identification. Tüm tasdika desem ne yasluk yıkın Diman kun muşuk Çuk khoda hayat devam Diman kun muşuk çuk Duydu bu yeli azmalı Yeli azmalı dışvarı var diyor Gıstım gözü veli khoda yasniş Gıstım gözü bu zarına edin asniş Ya dinin mutu barak makamatın dinin astan cadın bir Valla cümleni kendim hemen do Dodu öldü çan hadayat Devam gini kadar ka Nebi bak sol azmı parmo parmo Din nişan ya ço Onu dekhar hudayat Ata hai Divan kurmu çünçü hudayat Devam Parmaman Arifin yani orafa Orafa çı parmaman Ani hadis ki şerh asman Yus hadis ne kur Ano şeran yakan Parmama Ongarayın hindi Khudayişinde Taşan hindi Majlisimiz Bihir Şu Allah Teala sizi zikri hun Tavfik nasib da sahil sahil Allah Teala sizi zikri hun Tavfik nasib da sahil Or dünyavi Fikir o nişan Çık kemiyimiz mahsus da sahil یک بحرسی بیهی اخ بحرس شنیز باقی سوری گسان مشید دیگه ایشو آسا ایمیز خدایسی نیز ترکیز تل تل بوشان ایشو آسا ایمیز ایمیز صحبت از مز بیهی گاهی با گاهیش ایت آسان حلقه ذکر دیو خدمات معظمات صلوات و ساقیات اولاد و وظایف ذکر و اذکار چلن اور امشن باقی دنیای فکر امنشن کام گسا امساکن اخ بحرس کم سے کم دوئی ایچ اورا فا فرماما اللہ تعالیٰ سن محبت تو خشیت تو اخلاص تو احسان چو زہد و توکل چو یعنی یسش روحانی کیفیت یسش روحانی صفت چو امس انسانس حاصل گسان اور امسنیز دلس اور اپا فرماوان ایتن بیان سوید امسنیز دلس اگر دنیای زندار چو آسا خطلت امس صحبت کی برکت امس صحبت کی برکت چو ات حدیث شرع امس صحبت کی برکت چو امس بود گسان ام صفات سروحانی کیفیات یعنی ایسو یور چو ایمیس حرشل گسان یوس یور تنری چا پوشن مختلف پوشن پیرد دولا حرشل کران سو یور چو ایت حرشل ایمیس
بهن بودیز گسان اوامون اوامون مولانا جلال الدین رومی رحمت العالم فرمون هر کی قائد هم نشینی با خدا او نشیند در حضور اولیاء. شاعر مشرق علامہ اقبال علیہ رحمت فرمایا ترستی ہے نگاہ نارسا جس کے نظارے کو وہ رونق انجمن کی ہے انہی خلوت غزینوں میں انہیں خلوت شناسا بھی ہے دبا سا رونق رسی چھاران چھو سو ریبیوں تو ایمان انش ایمان خلوت غزینی اختیار چکرمت ایمان گوش نشینش اختیار آسا کرمت خدا سیدو محبوبو خدا سیدو تاج ہو نہ تخت و تاج میں نہ لشکر و سپا میں ہے عبادنا نہ چھو بادشاہی من نہ چھو تاج پوشی من نہ چھو لشکر و سپا میں ہے جو بات مرد قلندر کی بارگاہ میں ہے یہ اس چیز مرد قلندر ولی خدای سنس دربار اس میں حاصل گرسو خدای سنس ترچ سنس دربار اس میں حاصل گرسو سنا بنو بیئی کن جائے فرما رسول کائنات صلی اللہ علیہ وسلم فرما اذا مررتم بریاض الجنہ او بیانو صحابہ کبارو یہ لیتوی جنت کیوں باغو مزر شکران یہ لیتوی جنت کیوں باغو مزر شکران فرتا ہوں اجازو کیوان اجازو صحاب صلی اللہ علیہ وسلم ریٹائٹ نبی کالو ومریاض الجنہ جنت باغ کم از گئی قائنات نبی فرمو کالا حرکو ذکر میں پرسن والو میں یونن والو جنت باغ کم گئی میں فرمو یہ تو جنت کیوں باغو میں تو ان گزر آسکا سام تو ان چکر آس لگن اجازو کیسا کھوان اے میانو صحابے کی بارو تم جنت باغ آگئی حلقے ذکر تم نے حلقے تیبا چوتا یمنی خدا سنگن تاٹنگن دربار من میلان تیب چوتا میلان ذکر یمنی حضرت جو ایدی آسان فرمو حدیث بات سندر بچو حدیث قدسی حدیث قدسی کو سو حدیث اتنٹک حدیث سو یک پانیشو راوی محمد رسول اللہ یک پانیش بزاعت خود راوی اچھوانا حدیث قدسی اکثر سنے بنا حدیث قدسی حدیث قدسی کو فرمان خدا لیکن یک راوی اس محمد یا راوی علیہ السلام قائن آدھر نبیان فرمو ذکر کرن واجی خدا اس نمتاجن جماعت چھا اس آسان بودن والو مانے والو یہ جماعتاں جو حساساں لا یشکی لہم جلیسن ادنا چون کہن خالگساں یعنی این مانے گو یسیون حد نشین چو بمن چاہے سو کنی گرز استن آمد یا کنی گرز ورائی استن آمد یا بغتتن اچانک استن اپر لگمون سشن محروم گسان ابراہم دنشا سشن محروم گسان ابراہم دنشا تگیل یہ وہ جماعت ہے خالق کائناتن فرموئی من مدلی فرمون والذین یبیتون لربیم سجدا وقیاما امچرات ساسن امچرات گزارن سجدن اندر قیام اندر رکوع اندر تشہد اسندر عبادت اسندر الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبهم
İman mutlu parmağın kodamaydı kıyımın. İmci yiğit mahbul kodayız. Parmağın imci yan karar. Haraddi kodayız. Bihiddi kodayız. Şüngiddi kodayız. Ve kaudun ve alal cunubihim. Yedim onlar teastromut. Terfti gazan kodamaydı kıyım parmağın. Ve alal cunubihim. Yedim onlar teastromut. Yuhun ruhtu kalıp şu asan garan. Yadi ilahi yasman, yadi ilahi yasman, abadi. Bukhari şerif hadis, abadi. Yataqarabu ila binawafil hatta ahbabtu. Mion bandu şu, nawafil avzeri, nafil namaz avzeri. Menişi korbi kaz karahosil. Menişi korbi kaz karahosil. Ya tak ki buçuş emisin lada muhabbet karni. Ya tak ki buçuş emisin lada. Ve ik azim çiyim. Yiyiniz, yiyiniz garanti. Yiyiniz zamanı Halik-i kainat diye. Ama bu şeyki kömülüm doğrudan bandan Rayıp tübalas kulim Uşkit bacaz fikri kara şeyki kömül Şeyh Nurdin'in Nuran yedi rahma varidval Kadebim yanav samci albi Şeyki kömül gayıl karada bez o madana Mevaynamı yihiz azmak Mevaynamı koda sinem daha kendini rüfat Miasam yaya kada sinem daha kendini martak Dumanı sabı kâşu Yem kuyda ulul azam şu kada Vedi kerimin bana imin Rıhtan bana Rıhtan kibası kumri Rıhtan sıçu Allah Şeyki kömülde bayi bana Çıkmam yuhun roy şu asan harbik Har vakti kibir o Yuhun roi şu asa harbi zikke bilir o. Rütten sütten Dohten Barize San atak malya Boşanma Ya tübeğe halifaz yerdim Rütten sütten Dohten Boşanma Badan süte Koymasa tövize Zan atak tavnen Bağınman İç o azmet karabağın Şeyh-i Kemil Şeyh Nurdin-i Nuran Yer-i Rahme Varidvan Hikayesi یہ اتنے عظیم بن جاتے ہیں خدا چھو لگاں بچو سیمان سید لگاں کیا کرنے بچو سیمان سید لگاں محبت کرنے یہ میون قرمی من حسن چکا سا بچو سپات یہ اندوی بنان بچو سپات یہ اندوی بنان بکیو چوز بنائیون فرمو رسول کائنہ صلی اللہ علیہ وسلم فرمو بخاری شریف حدیث فرمو فکنت سمع اللذی يسمع به وبصر الذي يبصر به ويده الذي يبطش به ورجله الذي يمشي بها وإن سألني لا أوتينه باجوسين كم بنا باجوسين Bukhari Şerif'in parmağı Resulullah sallallahu aleyhi ve sellem parmağın topimin ki kan ben jata hum buçusin kan bana imam kanı süt yem bozancı imam kanı süt yem bozancı firmin ki ahi ben jata hum ayinullah çıtır tümada Nebi Paskal parmağı ayinullah de demeyin iman çıbına kolay yok firmin ki ahi ben jata hum یم اسید یم وچانش پیرمن که هات بن جاتا هم دیشوس بیین عتمنان
یہ وہ سکم کران پھر میں پیر بن جاتا ہوں اللہ اکبر رب رب کیا فرما پچھس بہ یہ خور بن یہ وہ سکم پکان وہ انسان خدا ونی کریم فرما پتہ یم چیز سوال میم کران میچس ضرور عطا پیوان کرن میچس ضرور پیوان عطا لیکن کم خدا ایسیم دو یعنی دائینا دیکھ نبیان فرمائی من خدا ایسیم دائینا مطلب فرمائن وَهُوَا وَلِيُّن دیما چون خدا ایسیم دوست دیما چون خدا ایسیم دیما وَمَحْبُوبِ نبی باسم را بیا چوتیم میتی دوت نبی فرمان بیا چوتیم آخ چوتیم خدا یشتر و محبوبی بیا چوتیم میتی دارد بیا چوتیم میتی دارد صلی اللہ علیکہ یا رسول اللہ خدا محبت خود کران یعنی اللہ رب العزت چھو مخلوق کین دلن اندر یعنی خلقن اندر یہود محبت تاوان توجہ تھوجو ادی سمجھجو تھی خدا ونی کریم فرمامن سیجعل لهم رحمان ودن خدا ونی کریم چھو محبت کران پاد یہد خاطر یعنی مخلوق یا اثباتی مخلوق چه دنیا سندر یا آسمان اندر یهنم دلن منشو یهون محبت پان کران خدا ونی کریم وکم سیز کنم شا ولیان هل محبت لکن هنم دلن منش پان کران خب چلا یما شما پان استن اس لیه شنو گلشو کوئی تاون کس مانی ولی است کس نمانی یه اللہ که کرم ہے İçin abu süt karam. Rabçı da ben burçuz lukan inen dilenmez yuhun umus travam. İhiz şefakat travam. İhiz mai travam. Doğusu da izanın baktı bordu panın pan. Yemi subaliyan hün muhabbet asil. Bukhari şerifi kadir parma Resulü kaina sallallahu aleyhi ve sellem. Hazreti Aba Hureyra radiyallahu ta'ala nuçilavi. Parma innallaha. از فرمان کائنات جنبیم این اللہ ازا احب عبدن یعنی خدا کنش بندس چو محبت کرام یک کن دزگیر صبح سید کرون یم سرات و رسو اسم نوان یم سرات یم سرات خدا من یکی یم سر نبی فرمان این اللہ ازا احب عبدن یلی خداوند کریم کنش بنده سید محبت چکران پاد که چکران توجه تریو پاد چوانا جبریل است او جبریل ولی هوی او جبریل ورسیوی خدا چی چاڑان ای بارنا خدا یا حکم کن چو فرماوال اینی احبو فلانر فا احبو او جبریل صبا باچو سی فلان بندسی محبت کران او جبریل بنا مشابه باچو سی گوشد از مسی محبت کران باچو سی سید الاولیاء شیخ عبدالقادر جیلانی رضی اللہ تعالیٰ نوسید چو سی بو محبت کران ادباری را خدا میکن کرون فرماما چو سپا احب بہو سید کرسا سید اے جبریل سید کرسا جبریل امین علیہ السلام تیش امسید محبت کرام کبیسید خدا ارسین ہے تارچ سوی این بدکار چو جبریل کرام یعنی صدرہ پر چو وسام آسمان کن
أمش نقول الفوج ملكوت أشجز يوتكوس جبريلي عادل ملكوت أشجز يوت جبريلي أمين عليه الصلاة والسلام إيقان جمع قرأي الإسلاة بالقن جمع سأسمان لنسفر إيقان سمى ينادي في السماء آسمان المز منادي كرام إيش آسمان المز إعلان كرام إن الله يحب فلانا فأحبه أو مرني مخلوق أو فرشتو إما إمي ما تحت كام كرن والو إمي ما تحت ملكو كام كرن والو الله تعالى شو فلان شخص سيد محبت كرام توي تكريو ساح ريوهي محبت شعس تمام مسلمانن اس کرو لکھ ہن نہ اچ اظہار کر نو طریق الگ الگ کہن چھ سو یس ولین انکار چھ کر والله الگ کہن چھ یشو تعصب یشو بغض تعناد پان من یس ورنا شو کہن سو شخص تکہ اس قران کو من کہ ہک نک ہن یس مسلمان لا اله الا محمد رسول الله صلى الله عليه وسلم لكن قران اس انکار کرے اتھنٹک حدیث سے انکار کرے وہ کیا دلیل چھتے لیے اس خدا مند کریم نے فرمایا خدا مند کریم چھو نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمو من عاد لی ولیا فقد عاصمته بالحرب یس یس بعد قسمت عداوت تھا یہ خدا جنن دا تھن یس بعد قسمت عداوت تھائی خدا سنگن داٹن ہوند فقط آزن تو بالحرب تم سوچ خدا ونی کریم اعلان جان دار اللہ تعالی بچائی یہ خدا سنگن داری چونکہ میں عزیز ہوں میں بزرگ ہوں یہ بہت سبق لاؤں انشاءاللہ رحمان آئین دے نیشما اس برو لیکن چونکہ گوث العظم سنگن مناسبت یوزن شیخ سید عبدالقادر جیلانی رضی اللہ تعالی عنہ یہ ہوں اخلاق عرص منو جو سید الاولیاء یعنی تمام اولیاء کاملین جو سردار تمام اولیاء کاملین جو سردار نبی پاک علیہ السلام اس بات کے ولایت منتقل حضرت علی کرم اللہ تعالیٰ وجہ اس اور چھتے بس منا شہنشاہی ولایت شہنشاہی اور تیج پر گئے منتقل یہ شہنشاہی تو بادشاہی کے بس سیدنا شیخنا شیخ سید عبدالقادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ چونکہ میں ہیچ امسنس فضیلت ولیان ہیز فضیلت ہی از بیان کے لئے سیرت اس پتہ ہو انشاءاللہ آئند جمعہ روشنی غوث العظم قصوص یا عبدالقادر قصوص چونکہ یہ ولی گو ولی مانے گو دوست ولی مانے گو محبوب ولی مانے گو اس احکام شریعتن پیٹ قائم تو دائم آسف اور خدا سن احکام عملاونس اندر آسن اخ لمحات چھن کران تو چھونا ولی تو چھونا ولی دیگو ولی سو مختلف مانات محکوم چاہ علماء کرام و قلبی چونکہ حدیث کے حوال حضور علیہ السلام فرمو ولی آسا موسو یسکن مجھد خدا پی یا یسکن مجھد خدا پی اولیاء دو ولی جمع چونکہ تمام اولیاء سردار چو شیخ سید عبدالقادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ انسیرت کرو اہند سیر تسپرت رو روشنی آئند جمعہ لیکن سورت ستت ہجری اس مزن یعنی تمام مراکز دنیا اندر زوال پذیری ہن آثار آئی لبن یعنی یکن یکن دنیا اندر بالخصوص عرب ممالک اندر مصر اندر بغداد اندر یا سلطانی سلطنت عباسیہ یکن یکن مرکزیت حاصل اس اسلام اس اتن اتن ہتن سوال یون اتن اتن ہتن سوال یون
دنیکن کونن کونن پیٹ گئی عیسیٰ یہود نصارہ متحد اس کے آز تیشہ یہ اس کوشش متحد گسن تا اٹیک چھت سوا پاسے چشمتا پتنس مسلمان اس یہ چھت سدور اہ گزلیانوت یعنی سیرت اخ مطالعہ یہ چھو ضروری مانون یعنی سیرت اخ مطالعہ شہ اشکران یہ چھت سدور گزلیانوت چونکہ حضرت جلید بغدادی رحمت اللہ علیہ سبات آو دائی حیط وہی حضرت غوث العظم رضی اللہ تعالیٰ اہنس پیشنگوئی کر جنید بغدادیان زہت وری بوکتے حضرت حسن بصریان چورہت وری بوکتے کہ دار حیی اولاد رسول و اندر حسن جس تولد گیلان سندر کہتے ہیں گیلان جیلان میں گیلان سندر یعنی شہر حمدان اسمان اخت اولاد آخت ناو